دگہ آیاتی توکا اللہ تبارک و تعالی گڑا ارشاد فرمائنی، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا۔ اللہ ہما ذاتیں، اللہ ہما مہربانیں ذاتیں، جعل الليل والنهار خلفة، کہ شمے واسطہ پیداک کتا شپ و روچ، شپ روت، روچ کیت، روچ روت، شپ کیت، یکی دومی کو پشتا رونت و کایاں۔ لمن أراد أن يذكر أو أراد شكورا۔ اشی وجہ ہمشیں کہ انسان نصیحت حاصل بکاں یا اللہ تبارک و تعالی شکر گزاریں بندہ جوڑ بہ بی کہ ای اللہ تبارک و تعالی نظام کہ جوڑ کتا، ای شپ و روچانی روگ و آیگ، ای گرمی و سارتی روگ و آیگ، ای اللہ تبارک و تعالی بلاہیں نظام سرا دلالت کنگائیں، ای اللہ تبارک و تعالی مہربانی سرا دلالت کنگائیں۔ اور ہمیں وڑا ای گرمی و سارتیانی آیگ، ای اللہ تبارک و تعالی ای نظام چلائینگی توکا ہم مارا شمارا شکر ءِ موقع ہم رسی کہ ما شما اللہ تبارک و تعالی شکر ادا بکنیں۔ اور ای گرمیا کہ گندیں، پدا ما ساہگانی چیرا کہ کائیں اور سارتیں ساہگا کہ کائیں، ای سارتیں ساہگ قدرا بکنیں۔ ای اللہ تبارک و تعالی شکر گزاریں بندیانی توکا ببیں۔ ہنچو کہ اولی آیاتی توکا ما اشکو ما شما، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا۔ یکی و ہمشی کہ مردم نصیحت حاصل بکاں، ای دنیا گرمیا گندی، ای دنیا آسا گندی، آخرت آسا یاد بکاں۔ دومی اشی کہ انسان اللہ شکر سوچ وتی دل توکا پیدا بکاں۔